اے ݙیکھو، اللہ میچ کیتے کھڑے، ݙٹھا نے تھولے تو۔ اے ݙیکھو، رات والے گولے کھاندے کھڑن، مطلب ڳالھ دا۔ اے ویور، اے یوٹیوب فیملی، اے گولا کھاندے پئے۔ ساݙے منہ دی پاݨی ہے۔ اے ݙیکھو، نکے نکے ٻال کھڑن تے ݙٹھے نے۔ وت ݙسیا، میں آکھے وقاص سارے ڄلوں کہ ٹائم کن یارا، بھلا مطلب ڳالھ دا ہے، گھوٹ صاحب۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے سارے جناب کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر ݙیو۔ اچھا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی ݙوجھا ولاگ اساں بݨیندے پئے، بڑے پیار محبت پہلے ولاگ ݙتا ہوسی۔ اساں شیشے چا چکے، ہݨ ویندے پئے گھر دا سفر ہے ساݙو۔ مطلب گھر ویندے پئے تے انہاں کوں لہیندے تے تہاکوں میں سوچیندا یو کہ پیارے پیارے راہ دے سین ݙکھیساں۔ مطلب اس وقت ݙوجھا ولاگ بݨیندا، تساں ایکوں بڑا پیار ݙیسو انشاءاللہ۔ گھوٹ دے پچھوں ݙیہدا دے مطلب ڳالھ دا ہے، لکھاں روپے دے شیشے چاہیے دے پچھوں مطلب ڳالھ دا گھوٹ صاحب دا حق ہی بݨدے۔ ݙیکھاݨے شیشہ کوں سمجھا کرو ڳالھ کوں، تہاکوں ݙکھاواں سین، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا سین ہے۔ ون، ٹو، تھری، گو۔ اے نے یوٹیوب فیملی دیہات آلیاں دی زندگی، جیڑھے ویلے مطلب کم از کم گندم جیڑھے چویج ویندی، مال چھڑ ویندے، مال چھڑ کے ہل کوئی رکھ میں چریندا ودا رہندے۔ گھوٹ صاحب کوں موقع کیتی ویندے، گھوٹ صاحب دا کم کار کرویندے ویندے، گھوٹ صاحب مطلب کم کار کریندا ویندے۔ اڳوں شیشہ، موٹر سائیکل چلا، رکشہ چلائی ویندے، میں اتے ٻیٹھا۔ کیویں نا جبو؟ ہاں، شاباشی۔ گھوٹ صاحب تہاکوں فیل کیویں آندی پئی؟ اے کم کار کریندا رہندا سارے زندگی دا گھوٹ ہی بڑھتے کرے۔ اچھا، شادی کول بعد ہی سمجھے سکون نال۔ مطلب ہفتہ کھن چھٹی ہوسی، ایویں زیادہ تر نہ ہوسی، سمجھا کرو ڳالھ۔ گھوٹ صاحب، شادی مطلب ایہاں دیاں پتہ کیویں خوشی تھیندی کھڑ کر۔ کتھے ویندی پئی شادی؟ او ویندی پئی او۔ لوکاں دے بݨیا پئے یوٹیوب فیملی، لوکاں دے مال چھڑے ودے، اساں رستے تے چڑھے ودے سی۔ مطلب ڳالھ تہاݙے نال سین شیئر کریندے ودے سی۔ انشاءاللہ ہلے ترائے ٹائر والے گݙے، اے رستے تے چڑھے ودے سی۔ آنے والے وقت وچ ترائے چار ٹائر والے گݙے ریڑھی کوں نا کار تے چڑھسوں۔ تے مطلب ڳالھ تہاکوں سین شیئر کرے انشاءاللہ۔ اے نے یوٹیوب فیملی دی، اے نے زندگی بالکل۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں دیہات وچ اپݨے آپ کوں ناز کرانا، یوٹیوب فیملی۔ میں دیہات ہی رہندا پیا، تہاکوں اے سین شیئر کریندا رہنا، اچھے اچھے۔ ہوا کھلی کھلی، اوئے، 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 اوئے۔ سارے شہر والا ݙیکھو بس، اساں راہندے کیویں تے، اساں کم کیویں کریندے تے، دیہات والے سپورٹ کیویں کریندے تے۔ نال انشاءاللہ۔ ہݨ کیمرہ بند کراں پئے، نال نال تہاکوں سین شیئر کر۔ 2000 years later. رکشے والے سفر ساݙا ٻہوں زیادہ ہے، اساں دیہات دے آندے پئے، رقبے انہاں ساݙے پرتے پرتے تے مطلب سارے چھوٹے چھوٹے پیارے پیارے نال تہاݙے نال سین شیئر کراں انشاءاللہ۔ تے کوئی ساݙی کامیابی ہے انشاءاللہ۔ تے تو کیا ݙکھاواں؟ ہاں، تو گرل فرینڈ دی ناں چیندے پئے، وقاص خان دا۔ وقاص خان اڄ نہیں آیا، وقاص خان ستا پیا ہلے۔ میں گھوٹ دے کٹھے سپورٹ کریندا وداں، گھوٹ دے کٹھے کم کریندا وداں۔ تو میں انشاءاللہ اساں شادی کرݨی تے گھوٹ سپورٹ ساݙے کٹھے کریسی، کم دے اتے سیاݨے بڑے کرو۔ غلط سوچ لڳے وچ نہ دیا چلے تے ہوندی تاں ایہو جی سوچ ہے۔ غلط سوچ دے مالک ہونا۔ تے انشاءاللہ نال نال شیئر کریں۔ مٹھا چلائی ودے، کیوں مٹھا چلائی ودے؟ جمپ زیادہ ہے، اوکے؟ اس واسطے رکشہ مٹھے مٹھے ویندا ودے۔ تے اڳوں تہاکوں ݙکھیندے نال سین شیئر کریں انشاءاللہ۔ فیملی چاڑھی آ چکی ہے، جتھے نے چاڑھی تے تساں کمنٹ لازمی ݙس لو، چاڑھی تے رکشہ چڑھ سڳدی یا نہ چڑھ سڳدی، کمنٹ لازمی ݙس کے ݙیکھو انشاءاللہ۔ اوکے۔ چلو زور لگا کے، زور لگا کے، زور لگا کے۔ اے شاباشی، چڑھ ڳئی، چڑھ ڳئی، چڑھ ڳئی۔ او ڳلے ڳلے نے۔ دیہات آلیاں دی بالکل شادی، ہر کہیں دی شادی تھیندی پئی۔ ہر کہیں دی شادی دے وچ کجھ نہ ہوندی، اے ہن دیہات آلے دی زندگی۔ اے ݙیکھو، مطلب ڳالھ کیسے لݙیاں نا، اللہ تعالیٰ نے کہ دیگاں میگاں لݙیاں نا، اوکے؟ مطلب دیہات شغل، شغل، شغل۔ اے تاں والی بال دا میچ کیتے کھڑے، ݙٹھا نے تھولے تو۔ اے ݙیکھو، اے یوٹیوب فیملی دیہات والے گولے کھاندے کھڑن، مطلب ڳالھ دا ݙٹھا نے گولے ہن، ٹھڈے ٹھار ہن، دل بہار کر گولے ہن، تے گرمی دے کار ہن، تے تہاکوں پیارے پیارے سین شیئر کرساں۔ راہ دے اے جے پیارے پیارے خوبصورت جے سانگ سارے نال سین شیئر نہ کراں، میرے کوں آپ کوں مزہ نہیں آندا۔ ٹھیک ہے، اوکے۔ اے ویور، اے یوٹیوب فیملی، اے گولا کھاندے پئے۔ ساݙے منہ دی پاݨی ہے۔ اساں مئی عید تے ودے تے رشتے تے چڑھے ودے۔ ساݙے منہ دی پاݨی۔ او پچھوں آندا پئے شبو گولے کھاوݨ۔ مطلب سب کھواوݨ۔ انشاءاللہ اپݨے گاؤں دے پہنچ چکے سے، مطلب کل جیکوں دیہات دے وچ اپݨے گاؤں دی اپݨی وستی دے وچ ساری گرل فرینڈ، مطلب سارے دوست کھڑے تے بڑا بڑا غصہ کیتی کھڑے تے کٹ کے، کٹ کے۔ اے ݙیکھو نکے نکے ٻال کھڑے تے ݙٹھے دے۔ اساں کم کار کھڑے تے کم تے چوارے، مطلب ڳالھ تے۔ اے یوٹیوب فیملی سارا دوست ودے کہیں کن ملویندے تے گھوٹ تے بڑا اوکھا تھیا ودے۔ اے گھر ٹپیندا پئے شیشے ݙٹھے نے۔ اوکے، ٹپاؤ۔ اے ݙٹھے نے، اے چیک کرو۔ دھکا لگا کے۔ ہاں، بڑا پیارا لڳدا کھڑے۔ کتنا میں مطلب گھوٹ اتنا اوکھا تھیا ودے توں۔ میں تاں سݙاں ہا تاں وت ݙسیاں، میں آکھے وقاص ساݙے جلوں آ کے ٹائم کن یارا۔ بھلا مطلب ڳالھ تاں ہے، گھوٹ صاحب، میں وقاص خان کوں سمجھ، میں کہ اوکوں بخار تھیا بڑا تے بیمار تاں ہاویں نا۔ ہاں، لیکن اے الحمدللہ ٹھیک ہے۔ 703 والا ہے میرا۔ صابݨ لا کے۔ صابݨ لا کے۔ انشاءاللہ پیارے پیارے تہاکوں سین اچھا لڳے، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑے۔ کمنٹ لازمی ݙسݨے، اے چینج تہاکوں سین دیہات والے کیویں لڳدے پن۔